سلام سلام نايد يوتيوب channel تخاتاتلتي كما يلكم دحنركم أنا كواد حنايا زغيري مسكن كنت سلام زلخوا سلام كتفان لي ناي كل جزء تومنيتي كورات فاميلي مالتيو مباركاس نزاي channel يحدث زخونكم لايك شير سبسكرايب ناغوركم بيسوكم بيسي كاكم تلو مدهانا زيريتكم أي فلين كلوكم يدلي مالتيو تقور لكم مبرتاقا تولي بيزا مسكن ناولك إيه فاميلي أنا لما عندي مسخاتهم كزانا قاعية ماتي مالتي أنا دزانا كأن مغنيات قاع إيه مطعمي يزقر مكا فاميلي بحلفي عسدس لنا كلنا مالتيو بحلفي عاوزن كلتا معتي زي النار أنا ينزق أننا بس ينكي تقرأي عدنا مالتيو قدمي لا توبوسو تماري بحلفي أفوس بكسي مالت أو سدت يكون أو حد يكون سي كل سو دستني يكون زدك السوي اللي ماتشم ده أنا كبالي جمرو حد سو كامنا كاي خالي مالت سنخات سحقة كل جزء حقو سيزو مصلو جين كا تسحق حدا بهار سو قالو مالت تفطروها زانو ايجناني سان يحاز مالتي بنا حقيا بقى بسني كل جزء هفتام كل جزء حق استي ازمثل مالتي حق زرع الفاميلي مالتينا ازحا اسدي زلنا جن تشاو نايلو مانتي بوستي متقرشايا تشاو نايلو مانتي متقرشايا تشاو نايلو مانتي متقرشايا لكم قال لكم تبوسوتسي بقى بتعمي يزغير ما حد جزء بن حقيا مالتي كل الناس حبوساتها يكونن بناي عد ديوس ويكعبنا فوق ديو بخالي حواتنا ديو بزح نجار لنا وشتنا مالتي جن كع اتجنقتنا لزغيرينا بقى مساجرنا صبو نوحل مسمح زخا زلكا جنقت زلكا صقم مسمح زخا تعلل مالتيو كودما عاوز سدت حدا بزح نجار ولا جنقت يحلخا بقى تسوات قرص ايلكان ማለት በትዕግስት ተሐልፍ ካውላው ዝስደት ቤተ ክርስቲያን ይውልና ነፍሱ ልቦታ ስለዚውና ብዙሕ ከጋጠም ይኽእል ግን ከዓ ሁሉ ነገር አውጀዋለሎ ማለት እዛና ለሆነ ይሁን በሕልፍ በቃ በጣም ተጨናያ ስልካ አይፈቲ ካማየት ሆይንሰ ማለት ታማ በቃ ናው ዛኢቶ በአቴ ደስ ለወለካ መዝሙር ተደለ ደስ ነለካ በቃ መዝሙርና ይዋለና ቅዱስ አምላክናሲ بتعمي دستنيا على بزحات الله مالتي إنه دس لولكم أنا إتوباتكم مزمر نايتين كتيو ناي دستادي ناي حزن دي ناي نافوقتيو بيانس دس لولكم صحيفكم مزمركم أوزيكم تزاناكو تخوليكم صبو إهواتك تكوفن تخوليكم تنكتنا رحا وسيجارة الكام بقى تسفا كي تورط إحقسكا بزوح نجاري زكا لكن مزمر مسمع مالتي بيت ساونا قدمي كل ነገር ወሲና ቻውና ለማ አንቲ ፖስት ያ ኢልካ ቅድሚ መጽሐፍካ አይ ዝገበራ ምለኸብ አፈተና አይተተኒ ኢልካ ምጀዋልካ ምዝንጋ ካውደማ ምስታት ፈትያ መሓዛኻ መመኻሪቱ ዋና ላኻ ጽቡቅ ህይወት ዝሰርሕልካ ማለት ቤተሰብና ሙፑሳት ሲ በቃ ካውለማ አንተ ስጉደፉ አነ ብን ሐቀየ በጣም ያጭና በሕልፊ ቻው ገሌሎን ኮፕስት ተጋለው ዝናይ ፌስቡክ ሲ በጣም መካቲጭና ማለት በቃ ሓደ ውሽጥካ ባዕላ አትፈልጦት ዘለካ ግን ካ ስጋት ጨኔካ ሓደ ለክጭና ክትሪያ ካለካ በጣም ያካተረበሽ ማለት ኩላክ ሓደ አንተ ክትኮን ካለካስ እንዴ ደስ ይብል ማለት ፋሚሊና ሓደ ወላ ፖስቲትኩም ይነፍሰልኩም ናትሆኑ ግን ሰን መፖሳት ውሽጥ ሕረር ብዙሕ ሰብ አለ ይዝሳቀን ብናይ ሓውና ፈዲዩ ብናይ ስድራዲዩ بناي كاليديو بناي عد هنا تاديو زحنا جرا لا يزجانا جن كا تبون بوسات حديكا متصلاتي زد لينا بقى صورات كودا ما كاي كلكم دلي مالتيو فاميلي كلنا مالتي كباري جامرو عادنا خمسو لرهمو كلتا مالتي زي بتاعمي اجرجر لنا عينينا افوس بك بحلف مالتيو قوي تعي ارالكا قويكا سؤالو عفنا زملايك ارالكا مالتي جن كا كل ነገር كنريا كلنا اتوانا كل ነገር ريكا ادادمكا تصفات قرص ايلكاي
እንታይ ማት ዘድልየና ሲ ዝጋየር ኣምላኽ ብቱ ቀደማይ ዝሓለፈ ብዙሕ ኩናት እንዴ ኣውዚ ዝነበርኩ መስኳት ሕሽት ዋና ስለ ዘይረኽምዋ ኣነ ግን ስለ ዓዲ ዝነበርኩ ማለት እዩ ወይ ብስማ ማርያም ብጣዕሚ እየ ዝጋየር ኣምላኽ ሲ በቃ ካልኣይ መዓልቲ ከይትደግመና ይኣኽለና ኢለ ብጣዕሚ እየ ዝልመን ብናይ ሓቂ ማለት እዩ እና ተዋና ዘድልየና ግን ተስፋ ቆሪፅና ክንመወት ሓኒቕና ሂወትና ክንሐልፍ ተይኮንናሲ لزجاير أملاك وأملاكي بتلقدم أخلنا هذا السلام أوردلنا نسبيت سنة كنراك ومسولدنا كنراك الكامز اللي تزحيش مالتينا سيلكا تسوى وريتك بعلك هيوتك محلف جن كبدي بيتسه بطعم مالتيو حدا توم ولد داسي نحسولهم بزح نجار تصبينا بزح نجار كانس بزح زصبوا ولدنا لونا مالتينا أنا كعلى أسدت كنا تنكرتات كنكون يزلنا لخون يكون كتقمنا خلو بتسفى بتعجستينا هنحرفنا خير امبار أسدت بزح نجارو تنكتلونا فوتلو حماملو جنسوسي بق لزجهر أملاخ خلنيلك بتنكرتكاي بتعجستي زي حل في اليوم مالتينا لخون يكون نجار كجاتمك خلو لزجاير أملاكيوكا بعلقات إنكرام كانوا تزدلينا مالتي فاميلي مبر أوزي بعلقها هيوتكا تحليف كاجن حدا ولدنا يامنا كاي مالسو سدت موت كبيديو كبالي جميرو مالتي كنتي حواتنا هم ترفو جنكا عن الترفو يمسلني كامز لولو قليز مسلني حق زارا مالتي ناي سدت مسلا زي يمن تولدنا كاس لازو صبينا له بسلام ازجاير أملاك دقنا أرخوانا سلو إلوم تسلو كل معلتي أدنا كا بالخون يكون فتنا موجولكا بالخون يكون تجننا لكا هيوتنا نحلف زي الناس لهون يكون نجر كجات منا خلو تنكراتات كوننا لنا مالتنا لما أنتي تجمع ودت صح جن ما تشوت كوني لكا بعلقة تصفى بزي مراد صبوا هيوتك تمرح تخيلكا مالتيو كم متخينكا مزمر كامس مع بك أو زعدزي ማለት ቤተ ክርስቲያን ነው ለገለስ ለዘውሉ በቃ አው የዋልካ ሁሉ ነገር አለ ደስ ለለካ ወሬድካ አፕሊኬሽን መጽሐፍ ቅዱስ ዲዩ ደስ ለለካ መዝሙር ዲዩ ውዳሴ ማርያም ዲዩ ቢያንስ በደስ ለለካ ማለት እዩ ካው የዋልካ አውሬድካ ተጥቀም ተኸይልካ እና ብልሆነ ይሆን ነገር ፈተና አጋጥምና ብልሆነ ይሆን ነገር ተጨናና ግን ተስፋ ወሬጽና ቻው ናይለው ማንት ፖስት እየ ቻው ናይለው ማንት ያበቃ كم إلنا أين فصلت يخلقكم زدلي مالتينا كلنا حجوسات أيخونا حدا عمله يزفلتنا تاي كم نحسو تاي كم زلنا ديك إسنا نحضر راي نحضر بقى لي حد فتاري ما نمسوي فلتلك مالتينا جن لدق مالتيو مالت أنا بزح سالي فلتاني وشتي بعد يزفلت دقة جن صغير مسجن بقى مالت تحاني بقى حدا توم بيت سكالة شكرا تاو ندعي نايس شكرا تاو لناي متعرش بوستي لو بوستي لو كان بعشرة رعتي بقى تحامي قوي كعتة تجني وقص بتعمل سلازي جنو مالتنا بيت سنة كنا يجنن أيلنا مالت تاو ناي لما عند بوستي أقل الكاسي شكرا بيت سكاس تمسحها على فيسبوك ستلالي كاسونسي بتعمل كاتجنن مالتنا كاو كمزي غير كام بوسات نقطة يخز دلي مالتي فاميلي بزحات حواتنا نجنق كل بيت سنة نجنق كاولس عدل بمولي فيسبوك زي تقام سبيلي أسدت مالو بدناينا عدل بزح فيسبوك زي تقام سلازيلا الولد خاخنا غورو خايخولو لحات كالوخ نغورو مخولو كاو بزيجن ولدي كدنقص يخولو مالتي እና ትዝሆነ ይኩን ጸገም ካጋጥመካ ሆለ በቃ ጠንካራ ትኮወነ ይዘለካ ናቻው ናይ ማጠረሻ ማለት ያልካ ክንኩስት አይብልናይ ማለት ዩ ቤተሰብ ለሁሉ ዘአክል በተስፋ በትዕግስቲ በትህትና እግዚአብሔር አምላክ ክሳውት ዘለና ይዕለት ይምርሐና ክልደል ማለት ዩ ፋሚሊ እና بزغنا حاجزني على كومنتي تتجاجي مالتي بيتسا مالت
በቃ ትልተረደን ምክንያት ነገራኩም አለሁ ማለት በቃ ቻውል ከመፖሳሲ ካውሎ ማንተስ ንግደፎ በቃ ማርያምን አይተጨናነውና በቃ ለዓድና ሰላም ብቻ ንለምን ሰላምን ቅሳነትን ይሁንና ትግራይ ዓድና በሰላም እንትክንመለስ ኢልና ሁላና ንጸልም በር አብረሲ ጭንቆት ሰብ ተጨናውለሁም በመካንኩም ሲፍለጥዎ በቃ ክንደይ ህፃውንቱ ቆልዕለው ናይሎ ማንቻው ያ ፖስት የገለል ካንድሕር አንዮንዋ ይምወት ይሎም በዓልቶም ካሳቶም ካይቻው ናይሎ ማንት ፖስት ያይሎም ጽሒፎም ኩሞት ይኽእሉ እዮም ስለዚህ ከምዚ ገር ከም ጽሐፍ ካውሎ ማንት አነስ እንዴ ማርያምን በቃ ይቆጠው የፈዝ ደል ማለት ፋሚሊ እና ሬትኩም አውምጥ ላይ ተተጋገ ናይሎ ማንቲ እዚያ ተመስል በካሊ መዳይክ ሳዝ መጸክም ካ ሬትኩም አይፈለን ክሎክም ደሊ ናዛ ቻናሌ ሐዲስ ዝሆንኩም ካ ላይክ ሼር ሰብስክራይብ ናጎርኩም ቤተሰብ ካ ኮምትሉ ምድሃና ጽሬትኩም አይፈለን ክሎክም ደሊ ማለት ዩ ባይ